بک بک. لائيڪ ڪيو ۽ سبسڪرائيب ڪيو اسان جي هن آفيشل ٽي وي کي ته جيئن اسان جي وڊيو جي هر پهرين نوٽيفڪيشن توهان ڏي جلد کان جلد پهچي سگهي ملاکڙا ٽي وي سبسڪرائيب ڪرڻ نه وساريندا ۽ لائيڪ ڪرڻ نه وساريندا ۽ ڏسڻ نه وساريندا مير حسن سولنگي سان گڏ. بسم الله الرحمٰن الرحيم اسلام عليڪم ويورز مان توهان جو پنهنجو ميزبان مير حسن سولنگي ۽ مون سان گڏ آهي پهلوان عبدالجبار خاصخيلي ۽ اسان هينئر موجود آهيون حضرت شريف شاهه بخاري تي ۽ هي نئين لياري ۾ آهي ۽ ڳوٺ جو نالو ادا جبار کان پڇجان جبار ڳوٺ جو نالو ٻڌاء. سائين اهو لياري خدا ڪي بستي ۽ مراد بروهي جي ڳوٺ ۾ سرپرست اعليٰ ملاکڙا ادا سرور بروهي جي نگراني ۾ ملاکڙو ٿي رهيو آهي شريف شاهه جو هر سال ڪونهي معنيٰ هن سال پهريون ملاکڙو لڳو هن سال. توهان دوستن کي دعوت آهي هن ملاکڙي ۾ لياري خدا ڪي بستي لڳ مراد بروهي ڳوٺ توهان جي مهرباني. جي ويور هي ادا سرور بروهي جي اڳواڻي ۾ ٿي رهيو آهي ۽ سرور بروهي جي اڳواڻي ۾ تقريبن ڪافي سارا تقريبن منهنجي خيال ۾ ته ٽن کان چار جيڪي درگاهه آهن اهي سرور بروهي جي اڳواڻي ۾ ٿيندا آهن ۽ وڏو سخي ماڻهو آهي سرور سرور بروهي ۽ اسان کي ڀائيندو آهي اسان کي ڀائرن وانگر ڀائيندو آهي ۽ وڏيون مهربانيون انهن جون جيڪي هي درگاهن جون خدمتون ڪري ٿو ۽ درگاهن تي ميلا ملاکڙا هڻائي ٿو ۽ هاڻ اسان ملاکڙي طرف هلنداسين. ميلو سخي سائين شريف شاهه بخاري جو ڪراچي ڳوٺ مراد بروهي ۾ اڄ ميلي جي پهرين ڌمال آ، درگاهه جا گادي نشين سيد سائين علي رضا شاهه بخاري ۽ صدر سائين غلام سرور بروهي صاحب اسان گڏ موجود آهن ۽ سائين محمد سليم جمالي صاحب، سائين محمد حنيف جمالي صاحب ۽ اسان ٻرڙا صاحب ۽ تمام موجون پنهنجي مرشد ملاکڙي موجود آهن، ملهه پهران جا سندرا ٿين پيا، جيئن مڪمل ڳوٺ هوندا تيئن پهران جا مقابلا شروع ڪرائبا. اڄ وڏي پيماني تي ملاکڙو ٿيندو، يوٽيوب چينل ملھ ملاکڙا ٽي وي ادو مير حسن سولنگي رڪارڊنگ ڪري پيو، اڄ بائيڪاٽ سان ملاکڙو آ. وڏو وڏو آ پهريان سيڌي سيڌي پٽي بيٺو آ سيڌي ملڻ آيو خاص ڪري بچي سخت مقابلو آ هڪ دفعو هٿ ڀرا. ۽ پهلوان گوڏو کڙو آ ڪمانڊو پهلوان ضمير سيڌي آ گنڊ سو گوڏو کڙو آ سيڌي چا پهريو آ ملھ پهرين مقابلو دلچسپ اٿي آ ٻئي پهلوان پهلوان سيڌي ۽ پهلوان والا پهلوان سيڌي آ سيڌي گهمائي ٿو سيڌي پهلوان ٽنگي آ پهلوان اسلام ڪوشا مقابلو جاري آ گرفت جاري آ گرفت جاري آ واهه پٽ گلدستا آ واهه پهلوان خاصخيلي آ واهه ڪراچي آ پهلوان آ انعام ڏي پهلوان گلدستي کي واهه بهترين ملهه ڪئي آ گلدستي کي انعام ڏي. گلدستي کي گلدستي کي انعام ڏي گلدستو قدر ڪيو هي توهان جو ڪراچي جو پهلوان آ توهان جو پنهنجو پهلوان آ انعام ڏي گلدستي کي واهه گلدستا آ واهه ڪراچي آ پهلوان آ انعام ڏي گلدستي کي واهه گلدستا تنهنجي ملهه. 1000 رپيا انعام آ سائين غلام سرور بروهي جو مٿي پٽ هنڌ مار ڪتو هي آ هنڌ مار ته وڪري وٺو هاڻي ڪري ڇا ٿو مون کي سائين سمجهايو جو پڇڻو هو وري مٿي پٽ آ ڪاتو ڏسي ويا آهن بابا راهو وري ڪٿي آ پلان بجليء وري مٿي پٽ آ هاڻي ڳوٺ کڻي ويندس ڳوٺ. پٽو ٻڍو آ، پهلوان سجاد راهي. پٽو ٻڍو آ، هنڌ مار به ڪري سگهو. هڻي سگهو ٿو چڪ، مري ويو بجلي. کچڙي آ ڪاهه ڪري. اختيار ملاح علي مون شيخ. ملاح ۽ شيخ. شيخ وري مٿان ملاح ڏٺو آ. بس بس شريف غريب آ شريف غريب آ مري پوندو. واھ. ۽ پهريان گلدستو ڪراچي. بجلي چوڻ نه وٺجي، بجلي وارا گاهي سان پاڻ ئي ڪري پوندو آ. متان ڏڀاڳي چوڻ جي پويان لڳي. ها هل صحيح آ. سڌيء چوڻ ته اهڙي ڳالهه ڪانهي، سر بچائڻ سنت آ، وهڻ سڌي آ. سبزا پهلوان ڪمانڊو پهلوان زمين سڌي اور پهلوان گلدستا ڪراچي جا. ڪمانڊو پهلوان زمين سڌي ۽ پهلوان گلدستو آ. وارا پهلوان سڌي آ، سنڌ گهمائبو، سنڌ گهمائبو، سنڌ گهمائبو، گلدستو گڏبو، سنڌ گهمائبو دفعا پهلوان گلدستو، وڏي سياڻي دفعا پهلوان سڌي. سنڌي طرفان جاري آ سنڌي طرفان واه گلدستا واه واه پهلوان گلدستا ادا ٻڏي پيا کڻو ادا کڻو مل کي کڻو پهلوان ٻڏي پيا کڻو واه علي انعام ڏيو پهلوان گلدستي کي سائين غلام سرور بروهي صاحب جو پهلوان گلدستو هاڻي بچا ڪنگاس پهريا پهلوان مختيار الماڻي واه علي ۽ عرفان ملاح ۽ پهلوان مختيار عالماڻي پهرين گهر جا پهلوان مقابلو ڪندا. اڳ جا پهلوان سجاد راهي 1000 پهلوان سائين غلام سرور بروهي صاحب جو 12 پهلوان راهي جا بسم الله هاڻي فيصلو ڪري ڏاڍو مزو يا بجلي اچي ويو آ. فيصلو اهو آهي ته مل ڪڍي 2000 ٿي ويو. جبار ماريو اٿس. بجلي تون خدا کي حاضر ناظر. انقلابي پهلوان استاد بهرام خاصخيلي سرگوما صوبي ۽ پهلوان خاصخيلي ٻئي درجي ٽاپ جي جڙي ڏهه سرگرميون پهلوان پهلوان دير محمد خاصخيلي اهو سيڌو ڇا ٿو ڪري اسپرنگ فٽ ٿيل آهي يا سڌي اهي پهلوان وارو گوا پهلوان خاصخيلي جا وارا پهلوان خاصخيلي وارا بگڙي ڪمانڊو بگڙي ڪمانڊو بگڙي گجگوا پهلوان ڪمانڊو زمين سيڌي گجگوا پهلوان خاصخيلي پهلوان خاصخيلي جي خاصخيلي جي سرداري آ سيڌي رنڀي جو سيڌي ري جو سرداري آ پهلوان دير محمد خاصخيلي جي خاصخيلي جي سرداري آ سخت مقابلو آ خاصخيلي سيڌي جو پاسائي بيٺو آ پاسائي بيٺو آ سيڌي جو خاصخيلي سرداري آ سخت مقابلو آ پهلوان سيڌي ۽ قاسم درميان. ادا نه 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 اهو ڇا آهي سيڌي اهو ڇا آهي. هيٺ جا اهي ڊاڪٽر ۽ پهلوان ويهي رهندا. جنها پهلوان سيڌي قاسم مجاهد قاسم مجاهد مقابلو جاري آ مقابلو جاري آ سخت مقابلو آ بڙيا گهڻو آ پهلوان سيڌي قاسم بدن دس بدرو خاص ڪري ڍونڍو آ، ڍونڍو ڏٺو آ، پڇاڻي پڇا، پهلوان خاص ڪري هي هل بس بس سڌي ميدان خراب آ، سڌي ميدان خراب آ، وري نه مڙيو. اٺ ۾ ٺڪ بس. واهه انعام ۾ پهلوان ڪمانڊو زمين سڌي کي واهه سڌي آ، واهه سڌي آ، ان من ۾ چاچي 1000 رپيا انعام ڏيو آ سڌي کي. واهه سڌي تنهنجا ڀاڳ، واهه انعام ۾ سڌي کي. دشمن گورچند صاحب 1000 رپيا انعام ڏيو. پهلوان عالماڻي ۽ پهلوان ملاح جو ڪوئي ملدو. وارا هن جو پهلوان عالماڻي جي زوري هن جو عالماڻي عالمن ڏاڍا پگا وڌاريا انجا پهلوان ملاح ملاح تنهنجو واه واه پهلوان تنهنجا ڪورا واه پهلوان مختيار واه پهلوان مختيار واه عالماڻي واه انعام به عالماڻي هو. سائين غلام سرور بروهي صاحب کي نه ملندي ۽ سجاد راهي وارا سجاد راهي جا مرزا ٺاهيا پهلوان گلدستو ٽنگيا پهلوان عثمان کوسا واه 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 گلدستا 25 تاڙي لڳي. 1000 رپيا انعام کڻي ويو پهلوان سجاد راهو. اڄ ڪمانڊو پهلوان زمين سيدي. پهلوان سيدي ادا اسان اڄ ڪريو موبائل وارا اڄ ڪريو وارا پهلوان ڪٺا پهلوان خاصم قاسم جفا وفاداريء دوران پهلوان قاسم هو ڪري سنڌي بچڻ بند ڪري بک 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 سنڌي قربت ڪيون ٿا پهلوان خاصخيلي آ خاصخيلي آ خاصخيلي مرجفا پهلوان ٽنڊو آ خاصخيلي آ خاصخيلي واه پهلوان دين محمد واه ڪوئٽا جا پهلوان واه پهلوان خاصخيلي. 1000 رپيا انعام سائين غلام سرور بروهي جو ملي ويو پهلوان دين محمد. پهلوان سجاد راهو ۽ اختيار ملاح. پهلوان راهو ۽ پهلوان ملاح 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 جفا مقابلو ڪريا. پهلوان ملاح ملاح جفا مقابلو ڪريا. سخت مقابلو آ. اڏاهو پهلوان راهو گاٺن جي بنداز لاء ميان پهلوان اختيار ملاح ملاح ڇا ٿو ڪرين مڙس مارجي ويو آ. ملاح ڇا ٿو ڪرين مڙس مارجي ويو آ. آ راهو آ راهو آ راهو ٽنڊو آ پهلوان سجاد راهو وري مٿي ڪڍيو آ پهلوان ملاح مٿي ڪڍيو ملاح. هاڻي منهنجي صلاح سڌو سائين جي مڪان تي کڻي ويندس. پرها ملاح. ملا وفا وري تنهنجو راهوء جان ڪو واه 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 پهلوان احسان واه واه پهلوان. الماڻي گهمائي ڏيو گوري الماڻي جي وٺا پهلوان الماڻي واه چنگا ڪوريا واه پهلوان مختيار وڙي الماڻي واه واه الماڻي واه. پهلوان. سخت مقابلو آ مرزا پهلوان ملاح مقابلو جاري آ ٽنگو به پهلوان راهو ٽنگو آ مرزا جاري آ پهلوان ملاح به وري ٻنهي ٽنگن ۾ جاٺو لڳو آ راهو به خاصا بيٺو آ پهلوان ملاح اڃا راهو بيٺو تاڙي. مهرباني قاضي نسيم سيد جي. علي رضا شاهه بخاري کان 1000 رپيا انعام حاصل ڪري استاد آرام خاصخيلي. زرخداريا پهلوان ڪنگوا پهلوان سجاد راهو. واه واه راهو واه واه ڙي پٽ راهو واه واه ڙي راهو واه واه راهو واه انعام ۾ سلام سجاد راهو کي. ۽ درگاهه طرفان مون کي سائين خادم حسين طرفان 1000 رپيا. راهو وارو کي اهڙي وارو کي عادل محمد آ خاص ڪري آ خاص ڪري پلوٽ برڪت خاص ڪري هي اسٽوڊيو جي خاص ڪري واه جي واه تاڙي لڳي خاص ڪري تاڙي لڳي دريا دوران جي خاص ڪري گنڊ جاڙيا آ جي عمل کي گنڊ جاڙيا پوان جي خاص ڪري جي خاص ڪري گنڊ جاڙيا سخت مقابلو آ خاص ڪري بابا مٺا پوان راڻي کي راڻي کي بابا مٺا پوان جي خاص ڪري سخت مقابلو آ آ خاص ڪري آ هٿ ڀرا آ بنا آ بنا مل ڏيکار مل ڏيکار وارا پوان خاص ڪري آ خاص ڪري آ وارا ان سائين کڻ مل ڪو بنا اڄ جو ملاکڙو تاڙي لڳي تاڙي لڳي نعري حيدري اڄ جو ملاکڙو خير خوبي سان پاندو پاتو هاڻي لڳي ٿي ساڻ کي اجازت زندگي رهي انشاء الله سڀاڻي چئين بجي ملاقات ٿيندي ۽ گادي نشين شيخ سائين علي رضا شاهه ۽ وري سڀاڻي ملاقات ٿيندي خدا حافظ سدا خير الله نگهبان حق.